السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ تساں ݙیہدے پئے ہو اپݨا بلوچ چینل تے میں عمران رضا۔ اچھا جی، اے ساݙے گھر دا کم شروع ہے تے اٹاں دے اتے مزدور ترائی شرائی لیندے پئن، سارا کجھ کریندے پئن تے اے کوٹھی شروع ہے تے اے جناب انہاں اٹاں چائین تے تلے ہک ماکھی دا پکھا ملے اٹ دے اتے ٻیٹھا ہویا تے اے تہاݙے بھائی کول پچھ کے تہاکوں ݙسیندے ہیں بھئی اے کیویں کیویں ہے۔ السلام علیکم بھائی عصمت۔ وعلیکم السلام۔ اے کیویں ماکھی تہانوں ملی ہے تے کیا حساب کتاب ہے؟ بھائی عمران رضا، اے چھوٹی شاید ہے تے اے لالا اپݨا اتھے سردی دی وجہ توں لکا پئی ہے، اے اپݨا گھر بݨائی پئی ہے اٹ دے اتے۔ تے جس ٹائم اساں اٹاں نوں اتاں چایا تے اے تلے جناب اکٹھا تھی کے تے ہک اٹ دے اتے اپݨا سارا چھتے نوں اکٹھا کر کے تے ٻیٹھے۔ اچھا۔ تے اے وت اتھے پھلاں دا اپݨا رس گھن کے آندا ہے تے اتھے اپݨا شہد تیار کریندا ہے۔ اچھا، نہیں تے اس دا جیڑھا ہے، اے ہݨ اݙ نہیں سڳدا، تہانوں کجھ نہیں آہدا؟ نہیں لالا، اے سردی ہے نا، سردی دی وجہ توں اے اپݨے گھر دے وچ نا سارا اکٹھا تھیا پیا تے سارا یعنی کہ اکٹھا تھی کے تے سکون کیتی پیا ہے، کیونکہ سردی ہے، اگر اے سردی نہ ہووے ہا تاں سردی نہ ہووے ہا، اگر ݙینہہ ہووے ہا تاں اے وت اے لڑائی کرے ہا۔ اس نوں ݙیکھ، پاسے تے ݙݨاؤ۔ اے نہ، نہ، اے ہݨ سردی ہے نا، اس وجہ توں اے سارے اکٹھے تھی کے سکون کیتی پئی ہے۔ ہاں، اے نہیں ڈھاندا۔ اچھا، کھڑو، میں انہاں نوں زوم کر کے تھوڑا ݙکھا گھناں بھئی شہد، اے اگر ݙینہہ تاں ہوندا تے بڑا تیز آئی، اے ہݨ پٹ کھادا ہویا سا۔ جی، جی، اگر اے سورج ہوندا، ہاں، سورج ہوندا تاں اے سارا نال لڑائی کرے ہا۔ اچھا، اے یا اڄ موسم بڑا دھند ہے ساݙے کول۔ ہاں، سردی ہے نا۔ کوہیڑ ہے تے مزید تہانوں اچھی اچھی ویڈیو انشاءاللہ ݙکھیندے رہسوں۔ تے چلیں، اے یعقوب استاد جناب تہاݙے کول، یعقوب بائے بائے کریندے چا تھوڑی دنی۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تہانوں ملسوں۔ ٹھیک ہے دوستو، اپݨے جیڑھا کو ہو اس دی رائے ضرور ݙیسو۔ تہانوں شہد دی سویرے سویرے اے ݙکھائی سے ماکھی۔ جی، جی، زیارت ہو ڳئی ہے۔ ہاں، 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 ٹھیک ہے بھائی، اللہ حافظ۔